بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 63می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، اللہ ءِ تقدیر ءِ بابتا انت و بالاخص ہمایانی بابتا انت کہ آ اللہ سبحانہ و تعالی ءِ تقدیر ءِ انکارا کننت اور اے فتنہ کہ ہستیں کدی اور چہ پیما کہ ہستیں شروع بیتگ و ہمشی متعلقہ ان شاء اللہ العزیز ما لہتے آیات وانیں و آیانی تشریح کنیں و ہمے وڑا لہتے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنت مبارکہ تہا لہتے حدیث وانیں و آیانی ہم ان شاء اللہ تشریح کنیں۔ تو عزیزان محترم، اے فتنہ کہ ہستیں، فتنہ اللہ ءِ تقدیر سرا انکار کنگ، اے کہ ہستیں کدی شروع بیتا؟ آئیا چہ پیسرتر عزیزان محترم، انچو کہ ما شما درو سرپدیں اور انشاءاللہ دیما مفصلاً کہتیں کہ اللہ سبحانہ و تعالی تقدیر سرا ایمان آرگ یک واجبے اور انچو کہ ما گوشتگا آ ارکان ایمان چہ یک رکنے اور آ انشاءاللہ دیما مفصلاً کہتیں۔ بہرحال واقعہ عزیزان محترم اے وڑا انت کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آیانی آخری وہدا، معنی کہ آیانی دور کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آیانی دور کہ ہلاس بیگایا، لہتے صحابہ کہ ہستی پش کپتگا، معنی کہ خلفاء راشدین زمانگا چہ رند اور امیر معاویہ رضی اللہ عنہ آئی خلافت زمانگا چہ رند بصرہ تہا عزیزان محترم یک شخص ہستا، آئی نام معبد الجہنی، آئیا کہ ہستے اللہ تقدیر سرا کہ ہستے انکار کنگے دعویٰ کہ ہستے آئیا شروع کو، اے قول کہ ہستے آئیا شروع کو اور شنگ کو مردمان درمیانا۔ تو وہدے کہ اے قول کہ ہستے بصرہ تہا کہ ہستے شنگ کنگ بی، تو دو شخص، یکی یحییٰ ابن عمر و دومی حمید ابن عبدالرحمن الحمیری، آ کہ ہستے اتکا ارض حجاز نیمگا، یا عمرہ کنگ واسطہ اتکا یا کہ حج کنگ واسطہ اتکا۔ تو آیاں گو کہ ما اے مسئلہ کہ ہستے مئے ملک تہا کہ ہستے شنگ کنگ بیتا، یک نوکیں مسئلہ اے، یک فتنتے۔ تو آیاں گو کہ لازم ما بیائیں اور صحابہ کراما کہ ہستے جست بکنیں اور ہر یک صحابی کہ ہستے مارا اولی رسی ما آئیا کہ ہستے جست کنیں ہمے مسئلہ بابتا۔ تو ہمے وڑا عزیزان محترم مسلمان کہ ہستے پیسرا اور مروچی انگا مئے بچارے انگا اشان سرا یک مسئلہ کہ ہستے اشکال کنت، یک فتنتے کہ ہستے پیش کا، یک فتنتے کہ ہستے ظاہر بی اور شنگ بی، تو آ فوراً عزیزان محترم علماء کرامانی کرا کہ ہستے رجوع کنت و آیانا کہ ہستے جست کنت۔ پرچا کہ آ زانا عزیزان محترم اور مسلمان زانا کہ حل اے وڑیں مسئلہ علماء کرامانی کرا انت۔ بہرحال عزیزان محترم وہدے کہ اے اتکا مکہ کہ ہستے سر بیتا، تو اللہ سبحانہ و تعالی توفیق داتا کہ اے کہ ہستیں اے دوئیں شخص صحابی جلیل حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ہمشیا کہ ہستیں جست بکنا۔ اولی صحابی کہ ہستیں آ دوئیں شخصاں ہمے دی، صحابی جلیل حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما مسجد حرام کہ ہستیں داخل بیگایا تو آیا کہ ہستیں داشت اور گوشتے کہ یا ابا عبدالرحمن، مئے گورا کہ ہستیں، معنی کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما آئیے کنیہ ابا عبدالرحمن، ہمے ناما کہ ہستیں، لیکن ہمے کنیہ کہ ہستیں مشہورہ، معنی کہ ہمے لقبہ کہ ہستیں مشہورہ۔ آیاں گوشت کہ مئے گورا بصرہ یک انچیں قول، یک انچیں لفظے کہ ہستیں شنگ کنگ بیتا اور یک مردمے درتکا کہ ہستیں، معنی کہ معبد الجہنی، آ کہ ہستیں اے وڑیں الفاظ گوشگا انت۔ لا شک یک فتنتے عزیزان محترم۔ تو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما آئیا کہ ہستیں اللہ قسم وا اور ارشادی فرمائنت، والذی نفس ابن عمر بیده لو كان لأحدهم مثل أحد ذهبا ثم أنفقه في سبيل الله ما قبله الله منه حتى يؤمن بالقدر۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما آئیا کہ ہستیں اللہ قسم وا اور گوشتے، اے ہما شخص کہ ہستاں اللہ تقدیر کہ ہستیں انکار کننت۔ پد یک مثالے داتے، گوشتے انگا اشانی کرا کدے کوہ احد کہ ہستیں، جبل احد، ہمیش کدا کہ ہستیں اشانی کرا انگا سہر بی بی اور اے سہراں کہ ہستیں اللہ راہا ہرچ بکنا، جہاد راہا کہ ہستیں ہرچ بکنا، ما قبله الله منه حتى يؤمن بالقدر۔ اے صدقہ خیراتاں کہ ہستیں اللہ سبحانہ وتعالی آئینیگا کہ ہستیں قبول نہ کن، دا کہ آ کہ ہستیں اللہ تقدیر سرا کہ ہستیں ایمان بیارا۔ تو یک دلیل عزیزان محترم، ہر یک شخصے اللہ تقدیر سرا ایمان نیاری، آئی کفر تہا کہ ہستیں ہچ شک نہیں۔ پدرندا اے وتی نیمگا نہ گوشتے عزیزان محترم، نی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دلیل پیش کنتے۔ معنی کہ یک ہنچیں لفظ انی بیان کنت کہ آ لفظ چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں ثابتیں، معنی کہ اشیا چہ وتی نیمگا نہ گوشگائیں، آئی کرا یک دلیلے ہا۔ اور عزیزان محترم، دلیل ہنچو کہ صحیح مسلم ہے، مشہور حدیثے اور پہ ہمیں نام مشہور ہیں کہ حدیث جبریل علیہ السلام۔ بہرحال، حدیث سک دراج عزیزان محترم، لیکن مئے حدیث شاہد ہمشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں ایمان بابتا، ایمان ارکان کہ ہستیں، وہدی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں بیان کتا، ارشاد فرمائیں واجہ، الایمان ان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر وتؤمن بالقدر خیرہ وشرہ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ایمان، انسان کہ ہستے اللہ سرا کہ ہستے ایمان بیاری اور اللہ فرشتیان سرا کہ ہستے ایمان بیاری اور اللہ دیم داتگیں اور نازل کتگیں کتابان سرا کہ ہستے ایمان بیاری اور اللہ دیم داتگیں پیغمبر اور رسولان سرا کہ ہستے ایمان بیاری اور آخرت روچ سرا ہم کہ ہستے ایمان بیاری اور آخری اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اللہ تقدیر سرا کہ ہستے ایمان بیاری۔ اور ہر یک شخص عزیزان محترم وہدے کہ اللہ تقدیر سرا ایمان نیاری تو لا شک اللہ سبحانہ وتعالی کہ ہستے آئی ہچ عمل قبول نہ کا۔ پرچا کہ عزیزان محترم تقدیر سرا ایمان آرگ اے توحید ربوبیت تہا کہ ہستے شامل انت اور ہما توحید کہ اے گو اللہ افعالان گوما کہ ہستے تعلق داریت۔ اور وہدے کہ اے مسئلہ کہ ہستے گو توحید ربوبیت کار داری، انگا انسان اللہ تقدیر سرا ایمان میاریت، پہ ہمے واسطہ عزیزان محترم آئی کفر تہا، آئی کفر سرا کہ ہستے ہچ شک نبی۔ اور عزیزان محترم، اللہ تقدیر معنی ہمشیں، انشاءاللہ دیما کیت، یعنی قدر کہ ہستے، قضا والقدر کہ ہستے چار مراتب، چاریں مراتباں چہ پیسرتر اللہ سبحانہ و تعالی تقدیر سرا ایمان آرگ معنی ہمشیں کہ انسان ہمے چیزے اقرار بکن، ہر یک چیزے اے زمین تہا یا کہ نہ کون تہا کہ ہستیں، ہر یک مسئلہ کہ ہستیں پیش کے، آئی علم کہ ہستیں اللہ سبحانہ و تعالی زانتگ۔ چہ پیسر عزیزان محترم و مئے رب العالمین کہ ہستیں علیم حکیم، دیما انشاءاللہ آیت کائنت مفصلاً۔ اور آیت رد اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ہمے مسئلہ کہ ہستیں پیش ات اے کون تہا اللہ سبحانہ و تعالی آ کہ ہستیں لوح محفوظ لکھتگ۔ اور آیت رند اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ارادہ اور مشیت، پدا آیت رند عزیزان محترم اللہ سبحانہ و تعالی آ چیز کہ ہستیں لوٹتا اور آ چیز کہ ہستیں اللہ ارادہ مطابق بیتگ، رندا اللہ سبحانہ و تعالی کہ ہستیں آ چیز کہ ہستیں جوڑ کتا، پیدا کتا۔ اشان گوشنتے عزیزان محترم مراتب القدر، تقدیر کہ ہستیں چار مراتب ہستا، ہمیں کہ منی بیان کتا۔ اولی ہمشیں کہ انسان ایمان کاری اللہ ازلی علم سرا، معنی کہ اللہ سبحانہ و تعالی ہر چیز زانت رب العالمین، ہما چیز کہ ہستیں بیتگ اور ہما چیز کہ ہستیں دیما بی اور ہما چیز کہ ہستیں درنگا نبیتا، درست مئے رب العالمین سبحانہ و تعالی کہ ہستیں شان زانت اور رب العالمین سرا کہ ہستیں ہچ چیز کہ ہستیں چیر نہیں۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، الم تر ان اللہ یعلم ما فی السماوات و ما فی الارض۔ اور دگہ آیت تہا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، احاط بكل شيء علما۔ و ہمے وڑا دگہ آیت تہا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، ان اللہ لا يخفى عليه شيء في الارض ولا في السماء۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی دگہ آیت تہا ارشاد فرمائنی، هو الاول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم۔ ہر یک شخص عزیزان محترم اے علم کہ ہستیں اللہ سبحانہ و تعالی اے علم کہ ہستیں انکار بکاں، تو آ ہم کہ ہستیں کافر قرار دیگ بی۔ پہ ہمے جو اولی مرتبہ ہستیں عزیزان محترم اللہ تقدیر ہے، اس طرح لہتے گمراہیں فرقہ درتکا اور دیما انشاءاللہ ان بابتا مفصلا انشاءاللہ کہتے ہیں۔ تو اولی مرتبہ ہمیشہ عزیزان محترم، دومی مرتبہ ہمیشہ کہ اللہ سبحانہ و تعالی ہمیں مسئلہ کہ ہرچ مسئلہ کہ ہستیں زمین سرا کہ ہستیں پیش بی، اور دومی مرتبہ ہمیشہ عزیزان محترم تقدیر دومی مرتبہ ہمیشہ کہ اللہ سبحانہ و تعالی لوح محفوظہ کہ ہستیں ہر چیزے کہ ہستیں لکھتگ۔ اولی اللہ سبحانہ و تعالی علم، دومی کہ ہستیں اللہ سبحانہ و تعالی کہ ہستیں لوح محفوظہ کہ ہستیں ہما چیز کہ ہستیں جو پیش با آ کہ ہستیں رب العالمین لکھتگا لوح محفوظہ۔ اے دومی مرتبہ ہیں۔ سیمی مرتبہ عزیزان محترم اللہ سبحانہ و تعالی ارادت اور مشیت۔ تو ہر چیزے کہ ہستیں واقع بی عزیزان محترم، یا کہ نہ پیش کا، یا کہ نہ پیش بی اے زمین، روح زمین سرا، تو آ چیز کہ ہستیں اللہ سبحانہ و تعالی کہ ہستیں لوٹتگاں کہ اے چیز کہ ہستیں پیش ببا۔ اے سیمی مرتبہ ہیں۔ اور چارمی اور آخری مرتبہ عزیزان محترم، اے مسئلہ اور اے چیزانی کہ ہستیں خلق، معنی کہ ایشانی جوڑ بیگ، تو ہر چیز عزیزان محترم اے کون تہا کہ ہستیں موجود ہیں، آ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں پیدا کتا۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنیت، واللہ خلقکم وما تعملون۔ اور دگہ آیت تہا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، اللہ خالق کل شیء وهو علی کل شیء وکیل۔ تو عزیزان محترم، ہر چیزے اے کون تہا کہ ہستیں، آ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں پیدا کتگا رب جلیل سبحانہ و تعالی۔ اے کہ ہستیں عزیزان محترم مراتبہ اللہ تقدیر ہے اور اشان سرا اہل سنہ والجماعہ کہ ہستیں اشان سرا ایمان کارنت، اور ہما کہ اشان سرا ایمان نیارنت عزیزان محترم، یک گمراہیں فرقہ ای کہ آیاں گوشگ بی القدریہ، اور اشانی جو مؤسس کہ ہستیں و آیاں کہ ہستیں، آیا کہ ہستیں اے فرقہ کہ ہستیں جوڑ کتا، ہما کہ مئے درس اولی حصہ گوستگا معبد الجہنی، آیا کہ ہمے قول کہ ہستیں شنگ کتگا بصرہ تہا کہ آیا ہمے قول دعویٰ کو کہ اللہ سبحانہ و تعالی تقدیر سرا کہ ہستیں آیا انکار کو۔ تو یک گمراہیں فرقہ عزیزان محترم القدریہ، اے کہ ہستیں اللہ سبحانہ و تعالی تقدیر سرا کہ ہستیں ایمان نیارنت، اشی کہ ہستیں انکار کننت۔ و ہمے وڑا عزیزان محترم انچو کہ سنن ابی داود و سنن ترمذی شریف حدیث انت، حضرت عبادہ ابن الصامت رضی اللہ عنہ وہدے کہ بیمارا آئی گونڈو کہ ہستیں آتک آئی کرا گوشتے کہ یا ابا جان، اوصنی، وصیت بکن ابا جان، یک چیزے کہ ہستیں منا بگو، یک انچیں ضروری اور اہمیں موضوعے کہ ہستیں تو منا را بگوش۔ تو آئیا گوشت، یا بنی، او منی فرزند عزیز، یا کہ نا او منی چک، انک لن تجد طعم الایمان حتی تعلم ان ما اصابک، حتی تعلم ان ما اصابک لم یکن لیخطئک وما اخطأک لم یکن لیصیبک۔ سمعت رسول الله صلی الله علیه وسلم یقول، ان اول ما خلق الله القلم، فقال له اکتب، فقال رب وماذا اکتب؟ قال اکتب مقادیر کل شیء حتی تقوم الساعة۔ یا بنی، سمعت رسول الله صلی الله علیه وسلم یقول، من مات علی غیر ذلک فلیس منی۔ تو صحابی جلیل حضرت عبادہ ابن صامت رضی اللہ عنہ آئیا کہ ہستیں وصیت کو وتی گونڈو واسطہ اور گوشتے، یعنی یک اللہ تقدیر جو مسئلہ ہستیں عزیزان محترم، ہمیشیا کہ ہستیں وتی چکا کہ ہستیں ہمیش بابتا کہ ہستیں سرپدی دیگا انت۔ گوشتے کہ او منی چک، تو کہ ہستیں آ وقتا دا ایمان لذت کہ ہستیں ترا را حاصل نبی، ہما وہدا دا تو کہ ہستیں اللہ تقدیر سرا کہ ہستیں ایمان میارے۔ وہدی کہ عزیزان محترم انسان کہ ہستیں اللہ تقدیر سرا کہ ہستیں ایمان کاریت تو آ کہ ہستیں آرام بی، آئی سرا ستم ہر وڑیں کہ ہستیں مصیبت پیش بیایاں، آئی سرا کہ ہستیں مصیبت نازل بباں، پریشان بہ بی، گمیگ بہ بی۔ لیکن آ وہدے کہ زاں اے مسئلہ مسائل کہ ہستیں پیش بیتگاں، اے درو اللہ کہ ہستیں مقدر کتگاں، تو آ کہ ہستیں سکون بی، آرام بی اور مطمئن بی۔ انچو کہ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنی، ما اصاب من مصیبة الا باذن الله ومن یؤمن بالله یهد قلبه والله بكل شیء علیم۔ حضرت علقمہ رضی اللہ عنہ اے آیت تفسیر بابتا ارشاد فرمائنی کہ اے ہما مردمیں کہ آئیا کہ ہستیں سر یک مصیبت نازل بی اور آ زانت کہ اے کہ ہستیں چہ اللہ نیمگا انت، تو آ کہ ہستیں راضی بیت اور تسلیم کنت۔ مانا کہ اللہ تقدیر سرا کہ ہستیں ایمان کاریت، لہذا آ کہ ہستیں سکون و آرام بیت۔ پدرندا حضرت عبادہ بن صامت رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ من گوش داشت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں ارشاد فرمائنت کہ اولی مخلوق کہ ہستیں اللہ سبحانہ وتعالی کہ ہستیں پیدا کتا القلم، قلم ایشا گوشگ بی قلم المقادیر۔ اللہ سبحانہ وتعالی کہ ہستیں پیدا کتگ، پدنا گوشتی کہ بلک، گوشتی یا رب العالمین من چی بلکاں؟ تو اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ اکتب مقادیر کل شیء حتی تقوم الساعة، کہ دراہیں چیزانی کہ ہستیں مقادیر تقدیراں کہ ہستیں بلک دا کہ روز قیامت تک، مانا کہ ہر چیزے کہ ہستیں دا روز قیامت تک کہ ہستیں اے دنیا تہا کہ ہستیں واقع بی، آیاں کہ ہستیں بلک، اے درو کہ ہستیں عزیزان محترم لکھگ بیتگاں۔ لہذا انسان سرا واجب ہمیشی عزیزان محترم انسان کہ ہستیں اللہ ایمان سرا کہ ہستیں، اللہ تقدیر سرا کہ ہستیں ایمان بیاری اور پدا تسلیم بکا اور کہ ہستیں رندا راضی بی بی۔ آئی چہ رندا عزیزان محترم انسان کہ ہستیں سکون و مطمئن بی۔ پدا گوشتی کہ او منی چوک، من کہ ہستیں گوش داشت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہما شخص کہ ہستیں اللہ تقدیر سرا کہ ہستیں ایمان نیاریت اور آ کہ ہستیں وتی موتا چی پیسرتر توبہ نہ کنت اللہ بارگاہ کہ آیا اے مزنیں کبیریں گناہ کہ ہستیں ارتکاب کو، فلیس منی، آ کہ ہستیں چہ مارا نہیں، مانا کہ من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ آیا چی بری آں۔ و ہمیں وڑا عزیزان محترم، انچو کہ مسند امام احمد حدیث ہے، اور اے حدیث کہ ہستیں ہما گوستگیں حدیث رنگا انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اولی مخلوق کہ ہستیں اللہ سبحانہ وتعالی کہ ہستیں پیدا کتا القلم، پدنا گوشتی کہ بلک ہر چیزی کہ ہستیں اے دنیا تہا کہ ہستیں مقدر کنگ بی دا کہ روز قیامت تک ہر چیزی کہ دنیا تہا کہ ہستیں واقع بی آ چیز کہ ہستیں لکھگ بیتگاں۔ و ہمیں وڑا عزیزان محترم، انچو کہ امام ابن وہب رحمۃ اللہ علیہ وتی کتاب قدر تہا روایت کنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہما شخص اللہ تقدیر سرا ایمان نیاریت، اللہ سبحانہ وتعالی آیا جہنم آس تہا کہ ہستیں والعیاذ باللہ کہ ہستیں سوچیت۔ مانا کہ جہنم داخل بی عزیزان محترم۔ گوئی حدیث گو ما عزیزان محترم اے موضوع کہ ہستیں خلاص کنے۔ آئی چی پیسرتر عزیزان محترم یک مسئلہ کہ ہستیں ما بحال بیتی آئی بیان کنگا کہ لہتے حدیثاں تہا نی گوستگا کہ اللہ سبحانہ وتعالی کہ ہستیں اولی مخلوق کہ ہستیں پیدا کتا القلم، قلم کہ ہستیں اللہ پیدا کتا، لیکن صحیح تریں اور راجح تریں قول ہمشیں کہ اللہ اولی مخلوق عرش ہیں۔ اللہ سبحانہ وتعالی عرش کہ ہستیں آ اولی مخلوق ہیں، صحیح حدیثانی مطابقہ اور راجحیں قول مطابقہ عزیزان محترم۔ اور اشی علاوہ عزیزان محترم حدیث کہ ہستاں، دراہیں کہ ہستیں حدیث صحیح ہاں، جو عرش حدیث کہ ہستیں کہ اللہ اولی مخلوق کہ ہستیں عرش پیدا کتا، آ صحیح بخاری صحیح مسلم تہا انت۔ بہرحال عزیزان محترم، گوئی آخری حدیث گو ما انچو کہ ما گوشتگا اے موضوع کہ ہستیں خلاص کنے، انچو کہ امام حاکم وتی کتاب مستدرک تہا اے حدیث کہ ہستیں ذکر کنت، و ہمیں وڑا صحیح ابن حبان حدیث انت کہ یک تابعی حضرت عبداللہ بن فیروز الدیلمی رحمۃ اللہ علیہ یک مزنیں تابعی عزیزان محترم، آ اتک یک صحابی جلیلی گورا حضرت ابی بن کعب رضی اللہ عنہ آئی گورا ات گوشتے کہ منی نفس تہا کہ ہستیں اللہ تقدیر متعلقہ کہ ہستیں لہتے شبہہ ہست، من کہ ہستیں مطمئن نہ ہاں، تو منارا کہ ہستیں ہنچیں، فحدثنی بشیء لعل اللہ یذہبہ من قلبی، تو منا کہ ہستیں یک انچیں علمے کہ ہستیں بگو کہ اے شک و شبہات کہ ہستیں چہ منی دلا چی کہ ہستیں در بیائیں تو ختم بباں۔ اور اشی معنی ہمشی فحدثنی بشیء کہ تو منا یک اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں یک حدیثے بگوش، پرچا کہ حضرت ابی بن کعب رضی اللہ عنہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ خاصیں صحابہ تہا کہ ہستیں شمار انت رضی اللہ عنہ۔ و یک دلیل عزیزان محترم کہ اشکال کہ ہستاں، شبہات کہ ہستاں، اے شک و شبہات کہ ہستاں، اشانی ازالہ کنگے بہترین و افضل ترین و صحیح ترین طریقہ علم عزیزان محترم۔ کجام علم عزیزان محترم؟ ہما جو علم نافع ایں، ہما جو اللہ سبحانہ و تعالی کتاب تہا ذکر کنگ بیتا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مبارک تہا کہ ہستیں ذکر کنگ بیتا۔ اور علم کہ ہستیں عزیزان محترم چہ آئی اہلا چی زیرگ بی، علم کہ ہستیں چہ علماء کرام زیرگ بی، چہ کتاباں زیرگ نبی، چہ ہر یکیا چہ عزیزان محترم علم کہ ہستیں زیرگ نبی، علم کہ ہستیں چہ علماء کرام زیرگ بی۔ بہر عزیزان محترم حضرت ابی بن کعب رضی اللہ عنہ آئیا کہ ہستیں یک جملہ ارشاد فرمائیں، گوشتے کہ لو انفقت مثل احد ذهبا ما قبله الله منك حتى تؤمن بالقدر وتعلم ان ما اصابك لم يكن ليخطئك وما اخطأك لم يكن ليصيبك ولو مت على غير هذا لكنت من اهل النار۔ اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا۔ عزیزان محترم، ما بچاریں کہ سے صحابی جلیل، اشانی درستانی قول ہمیں یکیں، درست کہ ہستیں ہمیں یکیں حدیثاں کہ ہستیں گوشگایاں، درست کہ ہستاں ہمیں یکیں الفاظاں گوشگایاں۔ حضرت ابی بن کعب رضی اللہ عنہ، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ، حضرت عبادہ بن صامت رضی اللہ عنہ، اشانی درستانی کہ ہستیں قول و الفاظ کہ ہستیں یک وڑا انت۔ چی واسطہ عزیزان محترم؟ اشانی مصدر یکے، اشاں کہ ہستیں اے علم چہ کئی کرا زرتا؟ لا شک عزیزان محترم، اشاں کہ ہستیں اے علم کہ ہستیں چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں زرتگ۔ آ کہ ہستیں چہ وتی نیمگا کس کہ ہستیں گپ نہ جننت، بلکہ ہر یکے اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں حدیثا بیان کنگا انت۔ عزیزان محترم، حضرت ابی بن کعب رضی اللہ عنہ کہ ہستیں ہما جو الفاظ، ہما حدیث کہ ہستیں گوستگ تاں پیسرا، اے ہم کہ ہستیں ہمائی وڑیں حدیثے۔ تو حضرت ابی بن کعب رضی اللہ عنہ ارشاد فرمائیں کہ انگا تو قد کوہ احد کہ ہستیں، انگا تی کرا سہر ببی اور تو کہ ہستیں آیاں اللہ راہا کہ ہستیں خرچ بکنے، اللہ سبحانہ وتعالی کہ ہستیں اشاں کہ ہستیں تئی صدقہ خیراتاں کہ ہستیں قبول نہ کن، دا کہ تو اللہ تقدیر سرا کہ ہستیں ایمان بیارے۔ اور انگا تو کہ ہستیں اے فطرت سرا کہ ہستیں وفات نہ بیتے، تو کہ ہستیں اے فطرت سرا کہ ہستیں نہ مرتے، مانا کہ تو کہ ہستیں اللہ تقدیر سرا کہ ہستیں ایمان نہ آورت اور تو اللہ تقدیر والعیاذ باللہ کہ ہستیں انکار کو، لکنت من اہل النار، والعیاذ باللہ تو تئی جاگہ پدا کہ ہستیں دوزہ بی۔ انچو کہ عزیزان محترم، ما انچو کہ گوشتگا پیسرتر کہ ہما شخص اللہ ان تقدیر کہ ہستیں انکار کنت اور آئی سرا ایمان نیاری، آئی بزاں کفر ارتکاب کو۔ اے مئے گپ نہ عزیزان محترم، اے منی گپ نہ، اے صحابہ کرامانی گپاں، اے ہما صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کہ آیاں وتی اے علم کہ ہستیں چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں زرتگ علیہ الصلوۃ والسلام۔ تو آئی ءَ چہ عزیزان محترم، حضرت عبداللہ بن فیروز الدیلمی رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی کہ وہدے کہ حضرت ابی بن کعب رضی اللہ عنہ کہ ہستیں منا اے حدیث گو، اے الفاظ کہ ہستیں منا گوشتنتے، من کہ ہستیں پاد اتکاں اور شتاں دگہ صحابی ءِ کرا۔ شتاں حضرت اولی، شتاں حضرت عبداللہ بن مسعود ءِ گورا رضی اللہ عنہ۔ پد رندا من شتاں حضرت حذیفہ بن الیمان رضی اللہ عنہ ہمائی ءِ گورا۔ آخری من شتاں حضرت زید بن ثابت رضی اللہ عنہ ہمائی ءِ گورا۔ فكلهم حدثني بمثل ذلك عن النبي صلى الله عليه وسلم۔ درست عزیزان محترم، اللہ اکبر و کبیرہ۔ اے سئیں صحابہ کہ ہستاں، اشاں ہم ہمے یکیں الفاظ، ہمے یکیں حدیث کہ ہستیں، ہمے تقدیر متعلقہ، اللہ تقدیر سر ایمان آرگے متعلقہ درست ہمے یکیں الفاظ، ہمے یکیں حدیث کہ ہستیں بیان کو۔ اور اشانی سبب عزیزان محترم پدا کہ ہستیں چکردی کہ ہما یکیں، پرچا کہ اشانی درستانی مصدر تلقی، اشاں کہ ہستیں وتی علم کئی کرا زرتا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا۔ آخری عزیزان محترم، عبداللہ بن فیروز الدیلمی رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، فكلهم حدثني بمثل ذلك عن النبي صلى الله عليه وسلم، مانا کہ اللہ تقدیر سرا ایمان آرگ یک واجب عزیزان محترم، اور اللہ سبحانہ و تعالی ہچ عملہ کہ ہستیں انسان قبول نہ کنت، دا کہ انسان کہ ہستیں اللہ تقدیر سرا کہ ہستیں ایمان نیاریت۔ باید انت کہ انسان کہ ہستیں اللہ سبحانہ و تعالی تقدیر سرا کہ ہستیں ایمان بیاریت، تاکہ آئی اعمال کہ ہستیں قبول ببان اللہ گورا۔ اور ہما شخص کہ ہستیں اللہ سبحانہ و تعالی تقدیر سرا کہ ہستیں ایمان نیاریت، تو آ کہ ہستیں والعیاذ باللہ چا دوزہی انت، آئی جاگہ کہ ہستیں عزیزان محترم والعیاذ باللہ دوزہ بی، اور آ شخص کہ ہستیں چہ دوزہیاں کہ ہستیں شمار بیت والعیاذ باللہ، انچو کہ ما گوستگیں حدیثاں تہا کہ ہستیں بیان کو۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرک و بدعتاں چہ کہ ہستیں محفوظ بکنات، اور دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.